کہ میݙا پھٹکݨ پھٹ پھٹ نہ کر ٻہوں، تیݙی پھٹ پھٹ وچ ہاں پھٹ پوندے۔ جنم بھومی مٹھے والی ہے۔ ماشاءاللہ۔ میں ابتدائی تعلیم اتھائیں پڑھیا، بھلا تھیوے ریڈیٹر دا، سواریاں کوں نویس چاڑھیا۔ نہیں وس گیر تے ٹاپا، نصیبت کوئی کماݨی ہے، مٹھے والی the motor دی۔ السلام علیکم ویورز، میں ہاں عنایت اللہ، تساں ݙیہدے پئے ہو فیس بک تعارف۔ ساݙے اڄ دے مہمان رمضان نادار صاحب، سینئر شاعر، مٹھی ٻولی دے مٹھے شاعر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو تساں اپݨا تعارف ذرا کرا چھوڑیسو۔ محترم عنایت صاحب، اے تاں انتہائی اچھا ہک چینل پروگرام ہے، تعارفی دے وچ، تعارف دے وچ جیڑھا تعارف چینل دا تعارفی پروگرام ٻہوں اچھا ہے۔ ایندے نال ٻہوں ساریاں چیزاں محفوظ تھی ویسن کہ لوگیں کوں اپݨے والد، ݙاݙا، اپݨے ایندے بارے جیڑھا اے فیڈ تھی ویسن، اے چیزاں اے قائم رہ ویسن۔ ٻہوں ساریاں چیزاں معدوم تھیندیاں پئن، ٻہوں ساریاں قدراں پامال تھیندیاں پئن۔ محترم، میݙا جنم بھومی مٹھے والی ہے۔ ماشاءاللہ۔ میں ابتدائی تعلیم اتھائیں حاصل کیتی ہے۔ صحیح۔ ولا اتھاں میٹرک اتھائیں وہوئے چ کیتی ہاسے۔ صحیح۔ میݙے والد صاحب، میݙے والد بزرگوار، میکوں تے تھوڑا تھوڑا یاد آندا، چونکہ ٻہوں اوائل اچ انہیں دے وفات پا ڳئے ہن۔ میں اوں ویلے تقریباً ݙوجھی کلاس پڑھدا ہم، 1962۔ میݙے والد محترم دے ناں ہن گامن خان، مزدور طبقے دے نال تعلق رکھیندے ہن۔ انہیں دے والد دے ناں ہا محمود خان۔ صحیح۔ ہاں، والد دے ناں، ݙاݙا ساݙا ہا محمود، ساݙے والد صاحب دے ݙاݙے دے ناں ہا موسیٰ خان۔ شاباش۔ اساں اتھائیں ہݨ جیڑھے سارے بھرا برادری ٻیٹھن تھے، اساں صدر دین، صدر دین کن پہلے احمد پور شرقیہ کن شاید تھو، چونکہ ماندھل قبیلے احمد پور شرقیہ چ ہن۔ اتھاؤں کنے میں لوگ منتقل تھیندے رہ ڳئے، مختلف ادوار دے وچ لوگ کتھوں دا نقل مکانی کریندے رہ ڳئے، غربت دے حوالے نال یا جیڑھے حوالے نال یا جیڑھا وی تنگیاں دے بعد وی لوگ مختلف جائیں ہجرت کریندے رہ ڳئے، کوئی کتھوں کن آئن، کوئی کتھوں کن آئن۔ تاں اساں مٹھے والے آباد رہ ڳئے ہیں۔ ولا میری تاریخ پیدائش 4/5/1953، میں میٹرک 1970 وچ کیتی ہے۔ صحیح۔ میں ولا بلوچستان دے وچ ملازم تھی ڳیا ہمی۔ پہلے میری تعیناتی سوشل ویلفیئر دے وچ ہئی۔ میں 7 سال سوشل ویلفیئر دے وچ سینئر کلرک ہمی۔ صحیح۔ اوندے بعد میں 1984 دے وچ ایز اے سپرنٹنڈنٹ شناختی کارڈ، جیں کوں موجودہ ناں ہے نادرا۔ صحیح۔ نادرا دے وچ میں سپرنٹنڈنٹ رہ ڳیا۔ جی۔ تے میں اپݨی سروس دا 32 سال ایہو کیتے بلوچستان دے دور افتادہ علاقے دے وچ۔ جی۔ نواب اکبر بگٹی دے علاقے چ 18 سال میں رہ ڳیا، پنجگور چ 2 سال رہ ڳیا۔ شاباش۔ اور لسبیلہ دے وچ ڄام غلام قادر دے علاقے دے وچ میں 10 سال رہ ڳیا۔ صحیح۔ بہرحال ساکوں بلوچستان کنے ٻہوں محبتاں ملین۔ اللہ تعالیٰ بلوچستان دے صوبے کوں تاحیات آباد رکھے۔ آمین۔ اور انہیں دے لوگوں کوں اللہ آباد رکھے، جیں ساکوں عزت تے نال روزگار ݙتے۔ بے شک۔ تے بہرحال اوندے بعد میرا سلسلہ شاعری، اوویں تاں بچپن کنے وی، مقصد اٹھویں نویں کنے وی تھوڑا ٻہوں کریندے ہاسے، لیکن او شعور دی حد تک نہیں، بس جیویں آ ویندن۔ جی۔ تے باقاعدہ جیڑھا ہے ساݙا 1974 کنے شاعری دا پروگرام جیڑھا پوری ترتیب وچ آئے۔ صحیح ہے۔ تے 1975 چونکہ میری سروس تھی ڳئی ہئی، تاں 74 چ اساں اتھائیں ادبی پروگرام، محفلاں دا ہک انعقاد کیتا ہا۔ جی۔ تے جیندے وچ ساݙے نال دوست احباب محترم رحمت اللہ مشکور صاحب شاعر ہن تریمڑ دے، جیڑھے فوت تھی ڳئن۔ اوندے نال حافظ خیر محمد مندھرے دے ہن۔ صحیح۔ ٻیا اللہ ݙتا قیصراݨی تھے، ہائی سکول وچ چپڑاسی ہن۔ اللہ ݙتا ایوب تخلص ہا اوندا، اللہ ݙتا بھچے دے نال تعلق رکھدے ہن۔ ولا اوندے نال سئیں گلزار احمد گلزار تریمڑ کنے، اساں اے شروع، اوں ویلے اساں بعض دا ناں سوچ وچار رکھیا ہا۔ اوندے بعد ملازمت دے سلسلے لڳے ڳئے ہاسے۔ جی۔ اور لڳے ونڄݨ دے بعد پچھے ولا وت بزم ہک اساں ولا ترتیب ݙتی جی۔ 1974 کنے باقاعدگی نال سردار حاجی محمد رمضان خان کھتران دے جہد اتے شروع کیتی۔ اوں ساکوں بڑا ٻچیاں آلی کار پیار ݙتے، سارے بزماں، محفلاں، مشاعرے چھوٹی چھوٹی سطح دے اتے ٻاہر دے شعراء کوں گھن آوݨ، او سلسلہ سارا دیر تئیں چلدا رہ ڳیا۔ اتھوں سارے قربتاں ساکوں ملیاں، اورنگزیب خان کنے، جہانگیر خان مرحوم انہیں بھائی کنے، اچھے شاعر ہن۔ صحیح۔ اور شاعر در شاعر ہن، شاعر ابن شاعر ہن او لوگ۔ جی۔ اساں کوں ٻہوں کجھ ملیا۔ ولا سعد اللہ خان دی ساکوں صحبت نصیب تھی، سردار سعد اللہ خان بہت اچھے شاعر، محقق، بہت بڑے لوگ ہن۔ سرائیکی لکھاری ہن، سرائیکی، اردو دے ہن۔ لیکن علاقے دے محقق ہن، سرائیکی دی کوئی وݙا دان کر ڳئے ہن، ہک جیڑھی وݙی لغات سرائیکی دی ݙے ڳئے ہن سئیں، ٻہوں وݙا ناں ݙے ڳئے۔ انہیں اپݨے کتب وی ہن، اللہ تعالیٰ کوں غریق رحمت کرے سر۔ تے ولا میݙا اپݨا ہک بیٹا ہے، شومی قسمت میں کوشش کیتی ہے، لیکن اوندے وچ نصیب ہی تعلیم کوئی نہیں۔ لیکن والی او باعزت روزگار کر کے اپݨے ٻچے دا پیٹ پلیندا پئے۔ میکوں کنے اے شکوہ کائنی الحمدللہ کہ کہیں او سماجی برائیں چ ملوث کونی۔ اللہ تعالیٰ دے دان ہے میݙے اتے، جو میݙا ہک ہووݨ دے باوجود ہی نہ نشے کنے، جوئے کنے، زنا کنے، چوری کاری کنے، ہر ایں کنے الحمدللہ بہر محمد اسلم نال باعزت اپݨے ٻچیاں دا روزی پلیندا پئے۔ تے باقی عنایت اللہ صاحب، میݙیاں نو بیٹیاں۔ میں ٻہوں سارے کتاباں، میݙی پہلی کتاب، میݙی کتاباں تاں خیر ٻہوں پہلے آوݨا چاہیدیاں، لیکن وسائل دی کمی دی وجہ کنے یا اوندا ادراک نہ ہووݨ دی کمی دی وجہ کنے میݙی پہلی کتاب 2012 چ آئی ہے، وانجھ دے ناں تے۔ جیکوں اساں محرومیاں آکھ سڳدے ہیں، وانجھ۔ ولا 16 چ میݙی آئی ہے کتاب رات تھک پئی ہے۔ اور 20 دے وچ میݙی کتاب آئی ہے حوا ڄائی عورت دے، کیونکہ میرے نو بیٹیاں نی واسطے میں انہیں دے استحصال جیڑھے ݙٹھے کہ عورت ذات دے نال کتنا استحصال تھیندے، تاں میں اوں حوالے نال ہک مکمل کتاب لکھی ہے۔ اوندے بعد میں 2023 دے وچ میݙی کتاب آئی ہے، کسان مزدور دے حوالے نال ہکے موضوع دے اتے، ٻاݨ۔ یعنی کوشش سارے ملک کی کسان تے مزدور کریندے تے اوندا لطف چیندے ہیں اساں لوگ، محلات کنے، باغات کنے، فصلات کنے، لیکن اے ݙوہیں محروم طبقہ ہن معاشرے دا۔ انہیں دی محرومی دے اتے کتاب مکمل کیتی۔ انہیں دے محرومی دی کتاب لکھی ہے، اچھی پذیرائی تھئی ہے۔ اتھاں وی الحمدللہ تعلیم یافتہ طبقے چ الحمدللہ ساری لوگ ریسپیکٹ کریندے، اللہ تعالیٰ انہیں خوش رکھے، پڑھیا لکھا طبقہ ساکوں لائک کریندے۔ تے ساݙی لیے دے وچ، ایویں ڄام پور دے وچ، راجن پور دے وچ، بکھر دو، ڈی I Khan دو، ٻہوں سارے دوست، حلقہ احباب ہن سارے شعراء کرام دا، جیندا اے نتیجہ اے نکلے کہ لیہ ادبی فورم والے پچھلے ݙیہاڑے ہک کتاب، منظور انگڑا دی کتاب دی گھنڈ کھلائی تھئی ہے، بھوئیں دا بھاڳ۔ بھوئیں دے بھاڳ دے وچ پچھے مختلف شعراء کوں سݙیے نے، تاں اتھاں میݙے ناں دا، ادبی فورم والے میݙے ناں دا ایوارڈ بݨائی پئے ہن۔ او ایوارڈ ݙتے نے ارشد تونسوی صاحب کوں، جیڑھا تہاکوں سکرین تے کیول نظر آویسی۔ الحمدللہ بڑے اچھے، اور میں 2004 اچ ریٹائر تھیاں، بڑے اچھی طریقے دے نال ہݨ اپݨی شاعری کوں، سماجی، اساں سماجیات کوں زیادہ لکھدے ہیں، جو ہم محسوس کرتے ہیں وہی تحریر کرتے ہیں، جیڑھا ملک جو کجھ تھیندا پئے، اساں اوکوں ہک سلجھے ہوئے انداز دے نال، پین فل نہ ہووے، کہیں کوں تکلیف نہ تھیوے، ہک انداز دے نال اپݨے اوں مسئلے کوں اساں فوکس کریندے ہیں۔ تے ساݙا ہک ادبی گروپ چلدا پئے ایں ٹائم۔ سارے تقریباً میں سمجھداں کہ ساݙے گملے اچ اڳݨ والے جتنے وی نوجوان شاعر ہن، بہت اچھا ہک ایہا رہ ڳئے، لیکن سارے او چونکہ جاہ دا ختم تھی ونڄݨ، بالا خانہ ہدایت اللہ خان نے بݨایا اپݨی مارکیٹ دے اتے، او ختم تھیا ڳئے۔ تو سارے دوست احباب منتشر تھی ڳئے جاہ نہ ہووݨ دی وجہ کنے، پچھے ہر کوئی اپݨی ایویں پچھے ساجد مجید صاحب طاہر سالانہ اپݨا ہک نعتیہ مشاعرہ، تراہی نعتیہ مشاعرہ کرویندے رہندن۔ اتھاں سارے دوست ہوندے، آز بخش خان راقب سینئر شاعر ہن سارے، اپݨا جہانگیر سوز صاحب اور سید بابر اقبال بابر شاہ صاحب، ہدایت اللہ بابر، عبدالجبار صائم مندرے کنے، عبدالجبار قاصر وہوا کنے، کوہر کنے اپݨا اعجاز صابر صاحب اور ایندے نال اقبال حیدر صاحب، ہدایت محمود صاحب، محمد علی فاخر، اے سارے دوست احباب، ساݙے شہر دے وچ ہک نمایاں ناں ہے محترم جمشید اقبال ناشاد صاحب دا۔ او وی خوبصورت، او وی ݙو تری کتابیں دے خالق ہن، خوبصورت شاعر ہن۔ تاں ایویں راقب صاحب دی وی کتاب ہے سݨاوت، اقبال حیدر دی کتاب ہے وونت، جبار قاصر دی کتاب ہے اپݨا راند، بابر شاہ صاحب دی کتاب ہے سروپ، جہانگیر سوز صاحب دی کتاب ہے سویں سنج دے سفری۔ ایویں ٻہوں دوست سارے کوشش کریندے پئن شعوری طور تے۔ ہک ادب ہے ہک علاقے دے وچ، پر لیکن چونکہ غریب شاعر بنیادی طور تے غریب ہوندے، مسائل دا شکار ہوندے، اساں ہک پوری ترتیب نے سارے نال معاونت کیتی ہے، ساکوں ہک مشورہ ݙتے سردار مرتضیٰ خان شجیل صاحب نے کہ نادار صاحب جتنے تہاݙے وسیب دے شعراء ہن، تساں انہیں دے واسطے ہک ادبی ویلفیئر سوسائٹی دا قیام کرو، انہیں کنے ہک معمولی جہیں فیس رکھو، کجھ ٻئے ممبران بݨاؤ تاکہ ہر شاعر ہر سال اپݨی کتاب کڈھ سڳے۔ تاں اوندے وچ جیڑھے تھوڑی ٻہوں تہاݙی جا ہوسی، ولا اوندے بعد اساں تہاݙے مالی معاونت کر کے تہاݙے ہر غریب شاعر دی کتاب کوں چھپواوݨ دی اساں تہاݙے نال پوری پوری طور تے کوشش کرسوں۔ اللہ تعالیٰ انہاں خوش رکھے، جیڑھے ساݙے نال معاونت کریندے ہن۔ میݙے ہر کتاب دے اتے میݙے نال سردار فیملیاں سارے، بالخصوص سردار عبدالسبحان خان، چونکہ انہائیں دی جاہ کنے، سردار حاجی رمضو خان جاہ کنے اساݙے ادب دا آغاز تھئے، او ساݙے نال اڄ وی ٻہوں زیادہ ساکوں سپورٹ کریندے پئن۔ تے موقع بہ موقع سردار قدرت اللہ خان، فاروق خان، ٻئے جتنے دوست احباب ہن، ساݙی کتابیں دی چھپائی چ ساݙی امداد کریندے ہن۔ اللہ تعالیٰ کوں خوش رکھے۔ وہووا دی رونقاں ولا اونویں بحال تھیون جیویں سبزہ زار ہا کہیں دور دے وچ۔ تے اتھاں شعوری گنگ دے بارے وچ کوئی؟ گنگ دے بارے سئیں، گنگ دی بات جیویں اساں اوں دور وچ ݙیکھݨ آندے ہاسے کہ اے پہاڑ کنے گنگناندی ہوئی گنگ جیلے لاہندی ہئی تے اپݨی گنگناہٹ تے دل خوش تھی ویندا ہے۔ گنگناہٹ دے نال ݙیکھ کے سئیں جیلے ڳلیاں کن جیلے ٹپدے اتھے سکول آندے ہاسے، ہائی سکول دو، تاں سبزہ ہی سبزہ ہوندا، کھجوریں دے باغات ہوندے ہن۔ بہرحال اے چونکہ ہݨ اساں جتھاں ٻیٹھے ہیں، ایں جاہ دے اتے باغ ہن، باغ ہن، بالکل باغ ہن، مالٹے ہن، شالٹے ہن۔ تہاݙی تاں خیر عمر کھوٹ چھوٹی ہے، اساں تاں ٻہوں کجھ، تے بہرحال اے کہ اساں ٻہوں کجھ ݙٹھے وہووا دی رنگینیاں۔ بس لیکن کجھ انتظامات دی کمی، کجھ ذاتی مفادات کوں مد نظر رکھیندے ہوئیں گنگ دا شیرازہ بے ترتیب تھئے۔ گنگ ساکوں آب نوشی تے آب پاشی دے ݙوہیں فائدے ݙیندی ہئی، لیکن نہ ہݨ آب نوشی دی رہ ڳئی ہے تے نہ آب پاشی دی رہ ڳئی ہے، جو گنگ دے ڳل تے لوکیں گٹر بݨا کے وضو دا پاݨی تئیں کوں ختم کر ݙتے کہ اساں وضو دی وی، اوندی پاکیزگی وی ختم تھی ڳئی ہے، کݙاہیں او آ ہی نکلے تاں۔ تاں چونکہ اللہ تعالیٰ ہݨ ول ہک نوجوان شعوری طور تے کوشش کریندے پئن، سارے مل کے ہک اپݨی تنظیم جو وہوئے دی گرینری ولا بحال تھیوے، وہوئے دیاں رونقاں بحال تھیون، جیندے وچ نمایاں ناں محترم طفیل نذیر صاحب، عوامی تحریک دے حوالے نال جئیں نوجوان ہے جو بڑی ہمت کیتی پئن۔ ٻہوں، ٻہوں، ہاں، جے ٻہوں ہمت کیتی، ٻہوں ہمت کیتی۔ سوچ کوں سلام ہے سئیں۔ ہاں، اللہ تعالیٰ میں سارے نوجواناں کوں یار ٻیا سارا وسیلہ کرن، جتھاں جیندا کھاوے اوندا ڳاوے۔ اگر اساں وہوئے کوں کھاندے ہیں تاں اونوں ڳاویں سو، اوندی بحالی واسطے وی اساں شعوری طور تے کوشش کروں کہ اساں تاں کوشش کردا، کوئی دعا کریسوں کہ نقاد لوگ تنقید کرݨ دی بجائے انہیں دا مونڈھا تھیون جیڑھے شہر دی بھلائی واسطے کم کرݨ چاہندے، بے لوث کرݨ چاہندے، جیندا اوندے وچ کوئی ذاتی اغراض و مقاصد ہی کونی۔ تاں الحمدللہ شاعر وی اچھے ہن۔ ایویں تہاݙا تعارفی تعارف پروگرام ٻہوں اچھا ہے، ہر شاعر کوں، ہر عام شہری کوں وی کوریج ݙیو جو تاکہ انہیں the data تہاݙے کولوں محفوظ تھی ونڄے، تاکہ انہیں کوں اپݨی دا پتہ لڳ ونڄے۔ ٻہوں اچھا پروگرام ہے، اچھا کنسپٹ ہے۔ تے کہیں ویلے تساں والدین دے حوالے نال کہ اڄ دا نوجوان والدین کوں عدم توجہی دا شکار کیتی پئے۔ ایجھے ایجھے موضوع اخلاقیات دے، جتنے اخلاقی قدریں دے موضوعات ہن، تعلیمی ہن، دینی ہن، دنیاوی ہن، سارے موضوع، مزدور کوں سݙیسو، کہیں والے معاشرے دا ستایا ہویا منشیات دا، منشیات زدہ انسان کوں سݙیسو کہ بھئی توں کیویں تباہ تھئیں۔ الحمدللہ تہاݙا تعارفی پروگرام ٻہوں لمبا ویسی، ٻہوں اچھا ویسی۔ کہ لوگیں دے کولوں انہیں دا اگر میݙا ڈیٹا اگر کوئی نہیں ڄاݨدے تاں او تہاݙے حوالے نال تعارف پروگرام کنے او اپݨا ڈیٹا کلیکٹ کر سڳدے۔ تاں تعلیم دے اعتبار نال اساں، میں کہیا بلا بعد ہی اساں F A, be a, M اے تائیں اتھیں بلوچستان وچ تعلیم حاصل کریندے، پرائیویٹ سطح تے کریندے رہ ڳئے ہیں۔ 2004 چ اساں ریٹائرمنٹ کیتی ہے، چونکہ میں بیفور the time retirement تھیاں، میݙی ڈیو ہا میں 15 دے وچ، لیکن میں 4 وچ آ ڳیا ہاں۔ کیونکہ مسائل ہن، ٻچے ہن، ٻچیں دے کوں اکاموڈیٹ کرݨا، الحمدللہ کافی حد تک ٻچیں کوں ایڈجسٹ کر۔ سائیں، نوجوانیں دے واسطے تاں میں ڈیلی ایں چیز تے فوکس کرنا کہ نویں نسل کوں بچا گھنوں ہا، موبائل سارے لکا گھنوں ہا۔ غریب پیو ماء دیاں اک کے ہنجھوں، انہائیں دی رل کے دعا گھنوں ہا۔ پیو دے مونڈھے تے کاہی کھڑی اے، پتر مست اے موبائل دے وچ۔ بھوئیں دے بھوڳیں توں بے خبر ہے، ودے جوانی دی لیل دے وچ۔ جیکوں ہتھ نال سانبھے سے، انہاں دا والدین دی ارداس سݨو نوجوان دے رویے دے اتے اپݨے، کہ جیکوں ہتھ نال سانبھے سے، جیکوں ہتھ نال پالے سے، گنگوٹی توں جوانی تائیں محبت وچ کھݙالے سے۔ جیندے سر تے کݨاواں تائیں نسے آوݨ ݙتا دھپ دا، کڑاہ دے سیک تے کھڑ کے بدن اپݨا پڄالے سے۔ وفائیں دا صلہ ساکوں جیرھے انداز ݙیندا پئے، او رو پئے حال ساݙے تے زخم جیکوں ݙکھالے سے۔ او رو پئے حال ساݙے تے زخم جیکوں ݙکھالے سے۔ کیوں نہ آکھوں چین دا والی بھلا تھیوی، نال اساݙے یاری پالی بھلا تھیوی۔ جوڑ موبائل تے پھٹکݨ سستے ساݙے کیتے، ساݙیاں ویندیں نسلاں ڳالی بھلا تھیوی۔ جوڑ موبائل تے پھٹکݨ سستے ساݙے کیتے، ساݙیاں ویندیں نسلاں ڳالھی بھلا تھیوی۔ اے پھٹکݨ موٹر سائیکل کوں آکھیے نے۔ محنت کش مزدور اساݙے گھر ونڄ ٻیٹھن۔ جی۔ کھس گھدی وی ݙاݙے حالی بھلا تھیوی۔ انہاں گھڑے بݨا سڳدے ہن، گھڑیاں بݨا سڳدے ہن، سائیکل بݨا، پیدل ٹر سڳدے ہن۔ ہاں، او مزدوریں دی جیڑھے ݙاݙے حالی کرن، جیڑھے محنت گھڑے شڑے جیڑھے کرن، او ݙاݙے حالی کھسیج ڳئی ہے۔ محنت کش مزدور اساݙے گھر ونڄ ٻیٹھن، کھس گھدی وی ݙاݙے حالی بھلا تھیوی۔ جی۔ کہ میں بھلا مزاح دا ہک نظم جو پیش کریساں۔ جی۔ آپ بیتی ہک میں بن ٹھن گھدا کہیں دور دے وچ۔ صحیح، ہاں۔ تے او شعر میں تہاکوں سݨیساں۔ تے ولا اڄ دے پروگرام وچ ایویں ہک اپݨے مٹھل دی موٹر جیڑھی بھانبھی چلدی ہے، اوندے تے وی اے ݙو شعر سݨا کے پروگرام کوں وائنڈ اپ کریسوں کہ میݙا پھٹکݨ پھٹ پھٹ نہ کر ٻہوں، تیݙی پھٹ پھٹ وی چھاں پھٹ پوندے۔ کر دور اکھیں توں ون ٹن کوں، تیکوں ݙیکھ کے چیتا گھر تھیندے، میکوں آندن یاد عذاب ایندے، میکوں میݙی لوں لوں دے وی در تھیندے۔ صحیح۔ کم ساریاں نبضاں چھوڑ ونڄن، ہر عضو بدن دا سر تھیندے، نادار نہ گھندے ناں ڳئے کوں، نہ شہر دے وچ بے پر تھیندے۔ میݙا پھٹکݨ پھٹ پھٹ نہ کر ٻہوں، تیݙی پھٹ پھٹ وی چھاں پھٹ پوندے۔ جیڑھے مستریاں دا مقروض ہمی، کئو سݨدے ڳل اچ پھٹ پوندے۔ کئو سݨدے ڳل اچ پھٹ پوندے۔ نادار جے بخت بھݨیندا چا تیکوں ݙیہدے ݙیکھ کے ہٹ پوندے۔ کم نکے سکے او ڄاݨن، توں ہفتے وار پلگ کھاندیں۔ ہے تیل دا خرچہ گھاٹے وچ، موبلائل دا ٹین الڳ کھاندیں۔ چا گھر دا ترکہ ویلیا ہی، تیݙے سر دی کیرھی ویل ݙیواں۔ تیݙا مطلب سوڑ تݙی تائیں، آٹوز والیاں کوں میل ݙیواں۔ تیݙے پرزیاں پارٹ تے خرچ کراں، موبلائل ݙیواں، تیکوں تیل ݙیواں۔ دل آہدے تیں نہ پھٹے کوں کہیں ٻئے پاسے تے ریل ݙیواں۔ میں ہک تنخواہ وچ سیو کراں، تیݙے ٹیوب گھناں، تیݙے ٹائر گھناں۔ اݙوں ریس دا پتہ نئیں لڳدا، یا میٹر والی وائر گھناں۔ میں گیر دو پیر دی اور کیتی، میݙا ونڄ پئے خالی پیر کتھاں۔ اے ݙیکھ کرائیں سبڑاک تھیاں، ایہو ڈھائے ڳئے لیور گیر کتھاں۔ بن گیر دے شیر جھلیندا نہ، میں جھل سڳدا ہم شیر کتھاں۔ اݙوں سنگتی ساتھی پچھݨ لڳن، لا اے اتلی دیر کتھاں۔ میݙی حالت تھی معلوم ویسی، میݙے نقش نگار تے نین کنوں۔ بس سنگتی سارے کٹھے تھی، میݙا جی چھڑواؤ ایں ݙیݨ کنوں۔ مٹھے والی دی موٹر دی وݙی سوہݨی کہاݨی ہے، ہے من کوں بھاوݨی اتلی توڑے جتلی پراݨی ہے۔ ڈرائیور رڑ کئیں آہدے اڄاں پاݨی نوھی پاتا۔ کنڈکٹر آہدے اڄاں بھیݙاں پیا چینداں، اڄاں بندیں کوں نم چاتا۔ توں اتلا کیوں اٻاہلا ہیں تے کڈھݨی کیرھی گھاݨی ہے۔ مٹھے والی دی موٹر دی وݙی سوہݨی کہاݨی ہے۔ اور جلے ٹردی ہے شہزادی جھٹیندی ہے ایجھیں جھوٹے۔ قدم مسلو وٹیندی نئیں پٹو سر منہ دے ٻوٹے۔ ایندی اے چال وی ساکوں دوائی تھی سباݨی ہے۔ مٹھے والی دی موٹر دی وݙی سوہݨی کہاݨی ہے۔ شیشیں توں ہے کیا شکوہ جیکر مٹی دے ٻک آندن۔ کپڑے ݙی پئے رہندن نا پچھلے۔ شیشیں توں ہے کیا شکوہ جیکر مٹی دے ٻک آندن۔ ہلاوا جے کرائیں آوے تھمبے ہیٹھوں تے جھک آندن۔ پرو کن ݙیکھ ٻجھ ویندن شکل ڄاݨی سنڄاݨی ہے۔ مٹھے والی دی موٹر دی وݙی سوہݨی کہاݨی ہے۔ اے سیٹیں دی شرافت ہے جو اڄاں کپڑیاں کوں نس پاڑیا۔ اچھا۔ کپڑے او سارے میکاں۔ اے سیٹیں دی شرافت ہے اڄاں کپڑیاں کوں نس پاڑیا۔ سیٹیں دی شرافت ہے اڄاں کپڑیاں کوں نس پاڑیا۔ بھلا تھیوے ریڈیٹر دا سواریاں کوں نوس چاڑھیا۔ نہیں وس گیر تے ٹاپا نہ سیبت کوئی کماݨی ہے۔ مٹھے والی دی موٹر دی وݙی۔ پراݨے زمانے دے گانے۔ اڄ دے نوجواناں کوں انہیں چیزاں دا علم ہی کائنی۔ اے سی بساں آ ڳئے۔ گݙاں ریڑھیں کوں رستیاں دا ودی ہے واسطہ ݙیندی۔ گݙاں ریڑھیں کوں رستیاں دا ودی ہے واسطہ ݙیندی۔ ہٹ ونڄو۔ گݙاں ریڑھیں کوں رستیاں دا ودی ہے واسطہ ݙیندی۔ جے سائیکل سڑک تے آوے ہے اونکوں راستہ ݙیندی۔ عمر دا جو تقاضا ہے ایں واسطے سیاݨی ہے۔ مٹھے والی دی موٹر دی وݙی سوہݨی کہاݨی ہے۔ مٹھے والی دی موٹر دی وݙی سوہݨی کہاݨی ہے۔ اے ہے عیسوی توں پہلے دی، ایندے ماڈل توں کیا پچھدیں؟ واہ بھئی واہ، عیسوی کنے پہلے دی ہے۔ قبل مسیح۔ اے ہے عیسوی توں پہلے دی، ایندے ماڈل توں کیا پچھدیں؟ ہن سب نال دے پرزے اڄاں ٻیٹھا ولا پچھدیں۔ کوئی پیسیں تے وکدی ہے، اے بھیݙاں ݙے وکاݨی ہے۔ مٹھے والی دی موٹر دی وݙی سوہݨی کہاݨی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔